آخري مرحلن ۾ آهي ۽ توهان ڪيس جي پنهنجي جيڪا جاچ آهي يا جيڪي دليل آهن انهن کي ڪيئن ٿا ڏسو ڪيتري حد تائين اهي مضبوط آهن؟ الحمدلله سٺي طريقي سان ڪيس پروسيڊ ٿيو آهي ۽ فائنل ڊسيزن جي طرف وڃي ٿو پيو فائنل مرحلي ۾ ڪيس آهي جيئن ته اڄ جوابدارن جي وڪيل صاحب آرگيومينٽس ڪيا آهن ۽ انهن مڪمل نه ڪيا هنن جو اهو چوڻ هو ته نيڪسٽ هيئرنگ تائين اهي ڪمپليٽ ٿي ويندا ان کان پوء يقينن جيڪو هڪڙو پروسيجر آهي ڪيس جو اسان جو وڪيل صاحب فائنل آرگيومينٽس ڪندو ۽ پوء فتويٰ آهي پر اميد آهيون عدالتن ۾ هڪڙو اعتماد آهي ڪورٽ جي ٻاهر هڪڙو تاثر سردارن جي طرف کان انهن جي ماڻهن جي طرف کان انهن جي آسان الفاظ ۾ اگر چوان ته چمچن جي طرف کان ڏنو ٿو وڃي ته ڪو ڪمپرومائيز ٿيڻ وارو آ ته اها شيء سنڌ جي شعور کي واضح ڪندي هلان ته مان هميشه هڪڙا لفظ استعمال ڪيا آهن ته منهنجي جدوجهد ڌرتي جي مظلومين جي لاء هڪ ته هيء جدوجهد ڌرتي جي مظلوم طبقي جي لاء آهي ٻي شيء اها آهي ته ڪورٽ ۾ جيڪو مان هلي آهيان اٺ سال ڪمپليٽ ٿيا آهن مان پنهنجي هلندڙ جيڪو هڪڙو ڏينهن آ اهو به هنن کي معاف نٿي ڪري سگهان ته مان پنهنجي گهر جا ٽي قتل ڪيئن ٿي هنن کي ڪمپرومائيز ڪري سگهان ڪيئن ٿي انهن تي جيڪو آهي سو مان انهن کي معاف ڪري سگهان ته اها شيء واضح آهي ڪليئر ڪٽ آهي جيستائين اسان ۾ ساهه باقي آهي جيستائين اسان زنده آهيون هن ڪيس ۾ قطعا ڪمپرومائيز نه ٿيندو سردارن کي انشاء الله ڦاسي جي ڦندي تائين پهچائينداسين آخري حد تائين سرداري نظام جي خلاف هي جنگ جاري رهندي جيستائين سنڌ ۾ اهو سرداري نظام ختم نٿو ٿئي هن ڪيس ۾ سردارن کي سزا نه فقط سردارن کي سزا هوندي پر هر هڪ مظلوم جي اها جيت هوندي ته جيڪي سرداري نظام جي خلاف هڪڙي شڪار ته آهن پر اها جدوجهد نه ڪري سگهيا آهن ۽ خاموش رهيا آهن ته مان سمجهان ٿي ته هي ڪيس صرف منهنجو نه آهي سنڌ جي هر ان مظلوم جو آهي جيڪو سرداري نظام جو شڪار بڻيل آهي نيڪسٽ تاريخ جيڪا اسان کي ملي آهي 19 ڊسمبر جي ملي آهي انشاء الله اسان اينداسين ڪيس پرسو ڪنداسين ۽ سرداري نظام کي مات ڏينداسين.